بلوچستان ءِ دمگ تربت ءَ صوبائی جان سلامتی ءِ سیکرٹری نورالحق بلوچ ءَ 5 اپریل ءَ تربت ءِ یک روچی تر ءُ تاب کت۔ تر ءُ تاب ءِ ساعت ءَ ٹیچنگ سول اسپتال تربت ءِ تھیلیسیمیا سنٹر، نیوٹریشن اسٹیبلائزیشن سنٹر، OTP، TSFP ءُ گائنی OPD ءِ بنگیجی کت۔ پدا PCR سنٹر ءِ ہوری ءَ دگہ جان سلامتی ءِ شعبہانی چار ءُ ٹپاس کت۔ اے ساعت ءَ جان سلامتی ءِ افسر، ٹیچنگ سول اسپتال ءِ ڈاکٹرز، مکران میڈیکل کالج ءِ فیکلٹی ممبرز ءُ ڈسٹرکٹ نیوٹریشن اسٹاف ءُ دگہ افسر ساڑی اتنت۔ اجلاس ءَ MS teaching civil اسپتال تربت ءِ ڈاکٹر میر یوسف خان ءَ سیکرٹری ہیلتھ نورالحق بلوچ ءَ ٹیچنگ سول اسپتال تربت ءِ جاور ہال ءُ اسپتال ءِ آؤکیں دیمروی کارانی بابت ءَ سرپدی دات ءُ ڈاکٹرزاں وتی جیڑھانی بابت ءَ ہم گوشت۔ سیکرٹری ہیلتھ نورالحق بلوچ ءَ وتی تر ءُ تاب ءِ بابت ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ جوائن کرتگ، ما بار بار دا آیگا ایں۔ مئے خاص یک مقصد ہم ہمیش ایں، پرچہ کہ تربت مئے ٹیچنگ ہاسپٹل ایں اور نوکیں PMC ایں، پاکستان میڈیکل کونسل ایں کہ استیں، ہم ہمیش کہ ٹیچنگ ہاسپٹل کہ استیں ریکگنائز کرنے خاطر باز ریکوائرمنٹس ہستا۔ تو اے درگتا کہ استیں ہما انکا یک میٹنگز ہم کنگا ایں اور ہمیشہ چارگا ایں کہ چی چی ریکوائرمنٹس ہم۔ تو الحمدللہ تربت ہاسپٹل ہر چکر کہ ما اتکگوں بہتر ہم محسوس بیت، شما ہم زانے کہ شما وتی جند ہم چارتا کہ لہتے وقت تا چکا امپروومنٹ آئے گا انشاءاللہ، لیکن مزید کہتے ہیں۔ تو اے سلسلے ءَ ما انشاءاللہ ایشی واسطہ اکوپمنٹ ہرچی کہ ضرورت ہے، مثلاً MRI machine مئے کرا استیں، لیکن CT scan نیستیں، ٹوہیں یک مشین آرا انشاءاللہ آرگا ایں جلدی۔ اور ادا بلڈ بینک جوڑ بیتے ہیں، ادا یک mother and child health unit جوڑ بی، بلکہ انچو ما فوری طور ہے کہ اپرووڈ داتا ہے کہ فیڈرل پروجیکٹ ہے اور گورنمنٹ بلوچستان دوئیں مشترکہ ہے۔ آئی تا 10 بیڈڈ ICU گوں ٹوٹل اکوپمنٹس وغیرہ ہم جوڑ بیتے ہیں اور ادا دگہ مزید اکوپمنٹس کاینت ہیں، CT scans کائے گئے، CT scan ادا باز کمی، مشین ضرورت ہے ادا، ایش ہم آئے گئے۔ دگہ انشاءاللہ CM Balochistan ءِ یک ویژن ءِ مطابق کہ سدرن بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ یک فیڈرل گورنمنٹ ءِ اور گورنمنٹ بلوچستان ءِ یک آبجیکٹیو است۔ انشاءاللہ نرسنگ کالج ہم ادا جوڑ بیت، تقریباً 50 کروڑ ءِ مالیت ءِ، انشاءاللہ جلد ادا شروع بیت۔ انشاءاللہ شی PC-1 جوڑ بوتگ اور اپروول ءِ فیز ءِ تہا ایں۔ اور ہمیں پیما یہ ہاسپٹل ءِ اپ گریڈیشن اور تقریباً اچھا خاصا اماؤنٹ ما ادا انشاءاللہ کنگا ایں، خرچ کنگا ایں تاکہ مشینری اکوپمنٹ بھی بیتے ہیں اور ڈاکٹرز ہم اسسٹنٹ پروفیسر یا پروفیسر اویلیبل بھی باں اور باقی دومی کیسے نرسنگ کالج ہم ضروری ہے۔ بی ایریانی ہاسپٹل ہم ہستاں اور ادا خاص خاص شہر توکا، ٹیچنگ سول ہسپتال تربت ءَ ادا وہد وہد سرا ہما دوا و دارو درمان ہستاں، ہاں نیاہنتی سر نہ بنتیں، اگاں کاہنتیں ہما باز مدت گوزیتیں۔ و نو اوشانی بری کرایانی مسئلہ بی، دگہ مسئلہ بنتیں، ادے مردم جنجال نیام آچ و بعضی ادے ٹیبلٹ اچی ہستا دن سر ہم نہ رسنتیں مھلوکا۔ اے حوالہ تو چی؟ ہاں، اے یک جوانیں گپے واقعی چونے CM صاحب مارا ہم گوشتا کہ ایشی واسطہ پالیسی جوڑ کن، لیکن دوایانی واسطہ ما شمارا گوشاں کہ اے سال حکومت بلوچستان DHQ کیچ بجٹ ڈبل کرتگ ات۔ دوائی ہرچی کہ بیت کم محسوس بیت، لیکن ما دوائی زیادہ دئیگا، انشاءاللہ دوائی مسئلہ نہ بیت۔ لیکن دیمے سالا شے انشاءاللہ پالیسی ہمیں جوڑ بوگا کہ دوائی ڈسٹرکٹ لیول پرچیز بہ بنتے۔ نو تو وت ڈسٹرکٹ وت پرچیز کنے انشاءاللہ اور وت مچنگ کننتے۔ سیکرٹری ہیلتھ ءَ گوشت کہ ٹیچنگ سول اسپتال تربت ہر وڑا دیمروی دیگ بیت، سرجمیں ساز و سامان و آسراتی دیگ بنت۔ 10 مردمے ICU ward جوڑ کنگ، digital x ray machine, CT scan machine ءِ ہوریا دگہ ساز و سامانانی منظوری دیگ بوتگ۔ آئی ءَ دیمترا گوشت کہ 50 کروڑ کلدار ءِ ہرچہ تربت ءَ نرسنگ کالجے بندگ بیت۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔